السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله أشرف الأنبياء والمرسلين نبينا وقدوتنا محمد بن عبد الله وعلى آله وأصحابه أجمعين أما بعد. عن تميم الداري رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال الدين النصيحة. قالوا لمن يا رسول الله؟ قال عليه الصلاة والسلام لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى وإنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشى ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها. واغفر لنا واغفر لوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لكل من حق علينا. آمين يا ذا الجلال والإكرام. گرامی قدر مہمان محترم ڈاکٹر منظور احمد صاحب حفظہ اللہ ورعاء، زعماء کرام جمعیت اہل حدیث قمرواری سرینگر، مسلمانو، اللہ تعالیٰ چھ بے شمار حمدن ثناہن شکرن تہ تعریف لائق یمس سواہ نان تہ معبود برحق اللہ تعالیٰ چھ اسہ سارنی ہن مشکل کشا تہ حاجت روا. درود و سلام سن برذات مبارکہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یم سن رہبر اعظم اور یم اللہ تعالیٰ سوز رحمت کائنات بنائی. کیا منٹن مز کر کلمات عرض ان شاء اللہ اور یمن کلمات محور بما میں آپ حدیث مبارک. فرمان چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انی اوتیت جوامع الکلم، میں آئے عطا کرنا جوامع الکلم. جوامع الکلم معنی گو کلمات چھ مختصر حض مگر معنی چھ واریہ عظیم. یمنی جوامع الکلمن کلمس من چھ یہ حدیث مبارک اس حدیث مبارک صحیح بخاری اس مز یا حدیث مبارک اس مز دین اسلام قلب الباب. حدیث مبارک راوی حضرت تمیم داری رضی اللہ عنہ حضرت تمیم داری فرمان رضی اللہ عنہ بیان سکر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کم شب روایت کر بیان کم شکر سرور انبیاء صلی اللہ علیہ وسلم فرموک الدین و النصیحة دین چکر خیلی ہونا دین اسلام قلوب لباب چھ خیر خی فرمت الدین و النصیحة دین چھ خیر خی ہونا خیر خی اجو کرا دین اثر چھ خیر خی ہونا یہ کمو
বয়ান, নবী মুকাররম সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম قالوا لمن يا رسول الله صحابہ کو عرض یہ خیر کئی کبھی سرز کرو یا رسول اللہ تو یہ فرمو دین جو خیر کئی ہونا یہ خیر کئی کبھی شکر ہے سوال کلو کو ہاں اچھے اس منان اجمال کے تفسیر گوڑ کر تمو اجمالی بیان گوڑ کر تمو مختصر بیان دین چھ خیر خی ہن نا صحابہ کرام قران خیر خی کم سر کرو ام پت کر تمو تفصیل بیان فرمو خیر خی کر جو للہ اللہ تعالی سرے ونو اللہ یہ کیا ہو اللہ تعالی اس خیر خی کر اللہ تعالیٰ پن معبود برحق زان حق اللہ علی عبادہ ان یعبدوہ ولا یشرکوا بہ شیئا صرف عبادت اللہ تعالیٰ سن کریں اور تم سری ذات مبارک اس نکہ کے شریک وہ اللہ تعالیٰ اس کر رہے ویسا سمجھ رہا اللہ تعالیٰ ہی پن مشکل کشات حاجت روا زان اللہ تعالیٰ وحدہ لا شریک لہ پنس عبادت مز پنس ربوبیت مز پن مبارک اسماء و صفات مزا یہ اللہ تعالیٰ سے خیر جیسی دعا کروں صرف کرج دعا اللہ تعالیٰ جیسی ذبح کروں صرف کرج اللہ تعالیٰ سن خطر ذبح تو گسم کے دلیل کن جات کے بخت چمک سارے خود پھسن اس لائق اللہ محبت اس لائق اللہ جیسی امید تھا امی امید ان مرجع بنے جن یہ امید تھا جی صرف اللہ جیسی بھروس کروں صرف تے صرف کر جی بھروس ومن یتوکل علی اللہ فہو حسبہ یس اللہ تعالیٰ سے بڑھ کر بھروس تے مجھے کہے پیسو فرمک للہ خیر خی کمس کر جو اللہ تعالیٰ یہاں تو مختصر سمجھا عبادت صرف اللہ تعالیٰ اور عبادت ایک اقسام صرف خالص اللہ تعالیٰ یہ وہ اللہ تعالیٰ سے خیر خی ام پت فرمک ولی کتاب خیر خی ایسا کر جو اللہ تعالیٰ سے کتاب سے سکوش کتاب اللہ تعالیٰ سے قرآن مجید اللہ تعالیٰ سن کتاب سے کر جو خیر خی یہ کیا وہ اللہ تعالیٰ سن کتاب سے کر خیر خی ایشا گلاف انمس اتھاو ایشا لابن مس تھاو انیس ایشا دروازن تی دارین پر لکھن بس ایشا بنگلن تی حویلی لکھن بس یا آٹون تی سکوٹرن لکھن ولی کتابی اللہ تعالیٰ سے کتاب کر جو خیر خی تو کیا وہ اللہ تعالیٰ سے کتاب ان جو ایمان اتکن ایمان چانو بڑھ رجوع سا یہ کتاب پڑھ جو یہ کتاب ہیچ جو خیرکم من تعلم القرآن وعلم تو ہمیں سارے خود بہترین سو اس قرآن مجید ہیچتی ہیچنا صحیح بخاری کتاب فضل القرآن آت قرآن مجید آت کتاب یہ سمجھے جو افلا یتدبرون القرآن ام علا قلوب اخفارها آت بڑھ کر جو عمل الذین آتیناهم الكتاب یتلونه حق تلاوته اللہ تعالیٰ فرمانی من کتاب عطائی کرنے تم چھت کتابی تتکین پران تتکین پرنو حق شو عبداللہ بن مسعود کرام بیان رضی اللہ عنہ فرمان کتابی ہم حق شو قرآن مجید پر نو حق شو فرمان یحرمونہو ما حرم تم شتی زانان حرام یو قرآن سنت کہے حرام تم شتی زانان حلال یو قرآن سنت بھئی ما کو سس تو ایم کمیس سے خیر کہیں گا ولی کتابی قرآن مجید پر نو
samjun, amal karin, atbara, emyuk adab, emyuk ehtiram. یہ چھو قرآن مجید سے کھر کھئی کھر آز بوزو یہ کہتے دوئی اکثر چی حدیث مبارک بوزان اس من کر آ حرف من کتاب اللہ فلہو اشرو امثالیہ اس قرآن مجید مز آخ حرف پر تمیس دہ سوا ملا سنن ترمید کتاب وزال القرآن اس آخ حرف پر تمیس کتا سوا الفش چی دہ سوا لامش چی دہ سوا میمس چی گو ترین حروفن چھ تر سواب کتا سواب کن کن حروفن قرآن مجید کس اکیس سفرس پر چھ تقریباً ساڑ چور حت حروف ساڑ چور حت حروف پر نش ملان ساڑ چور سا سواب اس عظمت ات کتا اور وہن صفاتن چھ تقریباً ساڑ چور چھ اکیس وہن کتا گو وہن کتا گو ایسے منی میں سواز پر آنکس منی والے لیے زیادہ سنی صاحب وہن صفاتن کتا گو ہاں اٹھے ساتھ کہتے ہیں نو ساس نو ساس سواب چمیلان آخ سے بار بار نس آگے پنی سواب کرنے بیان اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا بیان اگر کا قرآن مجید اس مکمل کری پندہن دوہن کری رتس کری دون رتس کری نو ساس انٹو دا انچی گسا نمت ساس خوطر اکس بار پرنش ملا نمت ساس سوا حدیث مبارک مطابق نمت ساس انٹو تر انچی گسا ستو لکش سوا مکمل قرآن مجید پرنش حدیث آئیس اکثر پر متبوز ہو مگر حساب شیئس کام کر اور ایمیس قرآن پران پران ایس لکت گسان تیمیس متعلق فرمو والذی یقرأ القرآن ویتتعتو فیه وہو شاکن علیہ لہو اجران تیمیس چھو ڈبل سوا صحیح مسلم کتاب فضائل القرآن ہمیس چھو ایکیس ہر پس دا سوا ایمیس چھو ایکیس ہر پس وہ سوا ایمیش ملان ستون لکھ سواب رہتا سز ایمیش ملان چون در لکھ سواب رہتا سز ولی کتابی رب سنی کتابی کر جو کھر کھر ترین فرمک ولی رسولی بگسن کے زیادہ ڈیپ تھا زیادہ وضاحت اس بے کر جو کھر کھر اللہ تعالیٰ سنی اس رسول صلی اللہ علیہ وسلم کہ من پڑھن جو ایمان اس کے ایمان آنن چھو تہون کر جو اللہ تعالیٰ اس پت سارے خود زیادہ محبت تمن پک جو پت پت ہر کا عبادت کر جو تمن مطابق اگر تمن سے خبر کھئی کر تمن کر جو عزت تے احترام تہون دفاع تیہون ذکر اکھار کر جو یعنی درود پر جو تیمن پر نبی مکرم علیہ السلام فرمو من صلی علی واحدتا یہ میں ایک لگ پور میں پر درود صلی اللہ علیہ بہا اشر اللہ تعالیٰ کرس دہ رحمت لے کیا اس کرس ورفی اشر درجات دہ درجات کرس اللہ تعالیٰ بلن جو بار روایت رمض آمد اور دا گناہ مٹائیس اللہ تعالی شیخ الاسلام امام ابن القیم رحمت اللہ علیہ تیمور چھو درود اس پر بے مثال کتاب لیشمس درود اس پر چھو بے شمار کتاب مگر یہ کتاب چھو بے نذیر اور کتاب چھو نام جلال الافہام فی الصلاة والسلام علی خیر الانام امام ابن القیم چھو ستت خید کرام درود بایا کسس پیغمبر رحمت علیہ السلام سے کھر کھئی مطلب گو تہین حقوق کرن برابر تیمن حق ادائی کرن تیمن پنن مقتدہ زانے تیمن پنن رہبر آدم زانے تیمن پنن مرشد کامل زانے یہ گئے تیز کھر کھئی ہر کا عمل تی عبادت تہنی نمون مطابق کرن اگر انتت عملی مہر آئیس تہنس اگر نہ
تک عمل تہن طریقہ آئے سو عمل چھ مردود اگر سوری دنیا تہ کرے من عمل عمل لیس علیہ امرنا فہو رد صحیح مسلم کتاب الاقضیہ نبی صلی اللہ علیہ وسلم فرمو یم تہ کانہ عمل کر تت عمل اس سون حکم سو عمل چھ مردود سو عمل چھ یہ فہو رد اس معنی فہو مردود ام پت فرمو ولکتابہ ولرسولہ ولعیمۃ المسلمین بیکر جو خیر خی اے مسلمان امت بیکر جو خیر خی بیکر جو رزر بیکر جو وفاداری خیر خی کر جو ولعیمۃ المسلمین مسلمان عمران سے کمن سے یہ مسلمان زٹھ آسن مسلمان امیر آسن تمن سے کیا کر جو اکیس حدیث مبارک اسم فرمو سنن ابی داود کتاب السنہ حدیث ارباز مشہور حدیث مبارک فرمو اوصیکم بتقوی اوصیکم بتقوی اللہ والسمع والطاعة فرمو بوچھو سو تو وصیت کران اللہ تعالیٰ کھچ جو بیجو پنن زٹھن بوزان تے مانان وہ بوچھو بوزن حس ام پتہ جو مانا اگر تہی بنی حبشی غلام تے زٹھ اور صحیح بخاری اس میں حدیث مبارک اگر تہنس زٹھس تہنس امیرس کشمشس سمت کلا یعنی بظاہر یوتا بدصورت آنے سے بولان ڈاکٹر صاحب فرمان اسلام اس میں چھنی معیار اسلام اس میں چھنی سٹیٹکس گامک شہرک سفید کرہم ذات نہ ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ تعالیٰ فرمان تہ من ساری کھت معزز ساری کھت محترم اللہ تعالیٰ نش ساری کھت کھسان ہے اللہ گو اسلام اس میں معیار کھسن اللہ تعالیٰ سن وفاداری ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو پنن زٹھن سے ایزو خیر خی کمن سے یہ مسلمان زٹھ آسن اگر ہم فاسق تہ آسن گناہگار تہ آسن یعنی من خروج کرو یعنی من بغاوت کرو تکیاز من خروج کرن چھ شرک مجموعہ یہ چھ شرم ہم جڈ صبر کرجو آ یمن کرجو پنی جائے خیر خی یمن کرجو پنی جائے نصیحت یمن کرجو پنی جائے یہ چھنی یتن ٹھیک کی پنی جائے بنجو متن پڑھن دکانن پڑھن پنجن پڑھن احتجاج نہ احتجاج نت اسلام دان اجازت اس مسلمان جھٹھ آمس خروج کرن تمس بغاوت کرن حرام فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر چان شان سہ لائی تان اگر جھٹھ لائی تہ ظلم کن انسان بظاہر نا ظلم ہے مگر خروج کر زن اگر چان شان لائی تان پھیکن لائی ت وَإِن ضَرَبَ عَلَى ذَهْرِكَ آ اکہ لٹ ہیک سہ خروج کر اکہ لٹ ہیک سہ ون بگون مے زیوٹ اکہ لٹ ہیک سہ ون صرف چھن میون زیوٹ صرف اکہ لٹ سری ون حتی ترو کفرن بواہن بواہن یعنی واضحن یتس کالس نیے نون کافر بن یتس کالس نیے نون کافر بن یتس کالس نیوان کفر کرے العیاذ باللہ توتام کرزن خروج توتام کرزن بغاوت تکیاز بغاوت کرن ول خروج کرن ول اہ تاونز طبقہ ون خوارج تمن چھ ناوی خوارج رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو احداث الاسنان احلام الصبح تمن آسو لکڑ دند لکڑ دند آسو تمن کم عمر آسو تمن مگر آسو بچگان حرکت کران عجیب حرکت کران بیوقوف حرکت کران مسلمانو اہل علم سے تھو پن وابستگی عالم سے جڑن اہل علم سے رابطہ تھاون اہل علم پرسن اہل علم بروکن ہچن یہ پرت فتنس علاج امام القیم فرما رحمت اللہ علیہ فرمان الفتنہ اذا اقبلت یعرفها العالم یلت کل بستی من فتنہ شیوان کل ملک اس من فتنہ شیوان کل شہر اس من فتنہ
شيء وان علم شو نظر سيد باشا وانا بوتتنا اگر سوري دنيا احتمال شو اصل مگر علم کیا شو انا واذا ادبرت يعرف الجاهل يلي فتنو شو لوكن صاحبان قوم صاحبان پچھ جاهل باشا ولي ائمه المسلمين مسلمان زتن سيد کر جو خير خي ايش فرمان نبي محترم سرور كونين صلوات ربي والسلام عليه حضرت عبد الله بن عمر شكرام بيان رضي الله الله اكبر یہ تن کرتا عظیم قحفے میں یار فرمان زٹھس بروخن اخ کت کریں اور زٹھس پتکن بیاخ کت کریں امسن مجلس مز اخ کت کریں اور امسن مجلس نبر فرمان کننا نعدہ من النفاق اسیس امس نفرس منافق دراوان صحابہ کرام صحابہ کرام اس امس منافق دراوان اللہ تعالیٰ دین اس پنن زیت سمجھنو توفی اور پنن زیتن قدر کرنو توفی چاہیے ملک کم جھوٹا ہے چاہیے قوم کم جھوٹا ہے چاہیے علاقہ کم جھوٹا ہے شاید الگ بحث آخرس خلافت عمومی طور سے کتھ کرا چاہیے گریب جھوٹا ہے چاہے سفرس مزہ ہے جھوٹ یہ جھوٹ کرس یہ سربراہ اگر چمس سربراہ تھی رعیت حق ام پس فرمک ولی ایمت المسلمین و عامتهم بے کر جو مسلمان عوام سید خیر خیر بالخصوص کمان سی مسلمان زیتن سی اور بالعموم و عامتهم ذکر العام عباد الخاص بر فرمو خاص پر فرمو عام اگرچہ مسلمان زیت شوان عوام سمز مگر عوام فرمو الگ مسلمان عوام سید کر جو خیر خیر اے مسلمانا اینا بے کس مسلمان سو دکھ تھاوہ اے مسلمانا اینا بے کس مسلمان سو عداوت تھاوہ اے مومنا اینا بے کس مومن اس کافر وانخ اے مسلمانا اینا بے کس مسلمان اس منافق وانخ خطم دے اے مومنا اینا بے کس مومن اس نعوذ باللہ مرتد وانخ ولی عامت المسلمین ولأئمه المسلمين وعامتهم رياض هذه المؤمن للمؤمن كالبنيان يشد بعضه بعضا يسبك رسول هذه يا صلى الله عليه وسلم رحمه الله مؤمن شو مؤمن اسكتر اكي بيلدينغ هين پر يلي بيلدينغ شو بناوان يلي سيري پر چ سير تراوان كاني پر چ كين تھاوان يشا مضبوط گسان يل کمزور گسان يته كن بن صحيح بخاري كتاب الادب اكي جاي المؤمن مرآه المؤمن مومن چھو مومن الشیش اکیس حدیث مبارک اسم صحیح مسلم کتاب البر والصلہ والادب المسلم اخو المسلم لا یظلمہ ولا یسلمہ مسلمان چھو مسلمان از بوئی کیا شو انس پنی اور گریگ بوئی سمجھ بوئی فاروق احمد فیاض احمد بلال احمد یست مسلمان ہے یہ عربس من چھا یہ عجمس من چھا یہ مشرق اس من شاہ یہ مغرب اس من شاہ یلی تمیز داگ آئی سی داگ سمجھے جی پانن داگ یہ ہوگو ایمان یلی تمیز زخم آئی سی زخم سمجھے جی پانن زخم یلی تمیز عزت آئی سی عزت سمجھے جی از بوجھو عظیم کلام تے حض سکہ روایت اس من چھو حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما کھانے کعبس کن ونی چھت کھانے کعبس کن بوت کری چوانان اے رب سنی گھر کس مانا اے رب سنی گھر اے اللہ تعالی سنی گھر قد اکرمک اللہ اللہ تعالی چنے عزت دتمت اللہ تعالی چنے احترام دتمت یہ کس فرمان آنس غلام آنس یہ کس فرمان چھ اہل حدیث امام عبداللہ بن عمر اور اس کی لگتا ہوشان آسا عبداللہ بن عمر کرام بیان رضی اللہ عنہ بے بوجھو آسا کھانے کعبس کن بوت کری اے کعب چشنے اللہ تعالیٰ نے عزت دیتمت حرمت دیتمت کھانے کعب کیوں عزت بول چھو اگر کھانے کعبس کن غلط کن عزت سے برداشت مگر جانی خود عزت چھن دیتمت مسلمان آسا اللہ اکبر کعب
شریف خود کعبه شریف کی حرمت خود چه مسلمان سو حرمت مگر ات حرمت اس کیا کران چازش ات عزت اس کیا شکران ازش ولی عامت المسلم ولی ائمه المسلمین و عامتهم اخر جی مسلمان زتن سی خیر خی بیکر جی مسلمان عوام سیت بیکسون عزت زنجی پن عزت از بوجیو کلام دیس اکثر شی آیت مبارکہ بوزان یہ شو آخری کلام من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکأنما قتل الناس جميعا ومن احیاها فکأنما احیا الناس جميعا اللہ تعالی فرمان یوز بے گناہ کرے ایک اس قتل کیا اس کرے تم کر سار شی انسانیت اس خون ریزی ادم چون صرف مراد تم وقت جی انسانیت حضرت آدم علیہ السلام اس پر قیام تستام اس انسانیت آئیش تمیو قاتل چھو یہ قاتل کس قاتل یم اخ انسان مور بے گناہ مش بدل کا فن نہیں یم اخ انسان بچو اخ انسان فکأنما احیا الناس جميعا زن بچو تیم بعض اہل علم کو نقطے مس یم اکس مسلم یم اکس انسان اس ول عزت تم ملزم سارنے انسان عزت اور اچنا حقوق العباد حقوق العباد معنی کو تشید تہن حق نہ خوانن یوتان تم بخشنے اللہ تعالیٰ تی بخشی دی کی ہے منت سر سی انسانیت اس مہتی منت سر کن سات چنا اس کلام سارا نیرے دباد بستی من چی نوزو بیل اسیری کھر بسان نوزو بیل بیو چو افلاتو بیو چو سکندر آزم اد بستی من کیش باقی امس نفرس امس ونن ولی چت سارسی بستی مہی من منس چھ بودان ذکر کا اکھا کم ما یکرا غبت مانی گو پنس بے سنس کت کریم سو ایت دل جا مسلمانو یہ مسلمان سن عزت یہ مسلمان سن حرمت یہ پنن دل صاف تے پاک تھاون یہ چھ واللہ عظیم تر عمل یہ چھ عظیم تر عمل اک طرف عملن ہن انبار عبادتن ہن انبار مبارک بیک طرف یوس اکس مسلمان سن عزت بچا یوس مسلمان اش مسلمانن آبن پرد کران مسلمان اش مسلمان سن حسن زوم تاوان بچو سر شی امت اسی گزارش کران واللہ انبار اگست برابر کت نبی رحمت علیہ السلام فرمو اکر جو مسلمان سن سن خر خرین بکر جو مسلمان بکر جو مسلمان عوام سید کر مسلمان اس مصیبت اس مز امس اج تسلی دیوان امس اج مدد کر مسلمان اس جیس جن من خوشی امس اج مبارک کر مسلمان اس پتھر پیو من ازن تھو تو نا مسلمان اس اس نار لوگ مت امس اج چھورا وا نہ کی تماش مشا مسلمان اس اس اب من ستر مسلمن ستره الله یوم القیامه امس اج ابن فرد کر مسلمان سيس مد زورت من كان في حاجة أخي كان الله في حاجتي يس پنس بائي سن حاجة چو کران تمشو عرشو آغ کران آخر كلام بقرشت اختام فرمان محمد رسول الله صلى الله عليه وسلم صحيح حديث مبارك اسمش فرموك اگر بيات پنن مجيد منز مجيد نبوية اسمز اگر بيات پنن مجيد منز يفصاص نماز برنو سوابش سوال مسجد الحرام مسجد حرام مرد بیتھئی اور جاد فرموک اگر بیات پنی مسجد مز مسجد نبوی اسمز ترہم دہن کر اعتقاف اعتقاف چو عمومی دہن دہن کرانے سے مگر اعتقاف ہے کو امزاد تے کرے تھا اگر مجبوری ایس امکان تے حقو کرے تھا عمومی طور چو مسنون دہن دو زیاد پاہم کیا چو اور یہ چھ دلیل اعتقاف ہے کو زیادہ دہن تے کرے تھا فرموك اگر بو اکس رتس کر اعتقاب قدر اللہ اکبر معتقب کم چھ سرور قونین امام کائنات سرتاج رسل صاحب قرآن صاحب مقام محمود صاحب شفاعت کبرا علیہ الصلاۃ اللہ والسلام علیہ اخش اعتقاب سو ذات مبارک کرن والی مسجد کوش مسجد ربا اس واتنا تو بار بار واتنا تو
به اعتقاد قزندهن فرموک امی عملی خود چه می بسن امی عبادت خود چه می بسن اعتقاد پشت پر نهمیه مگر فرموک امی عملی خود چه می بسن ترهن دهن اعتقاد رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمان مسجد نبوی اسمز فرموک اگر بو اکس حاجت مندس سے پاک تن سن حاجت کر بو بدا شکوچ کوری مول شکوچ غریب شکوچ تندس شخص چی بیمار امیز دوان امیز فلن چیز فلن چیز فرموک امی عملی خود چم پسند کیا تویش عبداللہ بن عباس فرمان رضی اللہ عنہما اخ شخص کرانا صحیح روایت اسمن چھو حضرت تو ایک قدر ہو تو یہ اعتقاب اسمن چھو ہٹو مونٹے اعتقاب بس نیرون چھو اعتقاب پڑھ دوان فرمان چھو مشوز باسان یس چی حالت چھے نا چون حالت ٹھیک کریں چون حالت ٹھیک کریں مشو باسان یہ میں ساسو اعتقاب و خود ونکس بیت کر اعتقاب مبارک اعتقاب چھ عظیم عمل ہمیشہ چھ اعتقاب کرا نبی مکرم صلی اللہ علیہ وسلم مگر مسلمانوں تحصیل جو تھاوان خیر خیر دیار رب العالمینہ از یہ حدیث مبارک اثر پر سمجھنو توفیق ات پر عمل کرنو توفیق از بنا ایک از بیک سن شیش رب العالمینہ از بنا سارے مسلمانوں پانو نام نماز یہ چھس منڈی از ہمسائے اک عظیم کمپلیکس رب العالمین یت کن تاجرن کر برکت رب تمن دی زیادہ زیادہ خرچ پر خرچان تو ابھی عزیز جلدی یہ مسجد شریف عظیم و شان عالی شان مسجد تعمیر کرن تو ابھی رب العالمین اج بنا نام تماس ات پروگرام اس مجمع تی مدد کو رب تمو کر مدد یوس میون پیغام اس اللہ تعالی دین اس پر اس عمل کرن تو ابھی وش اس اہل علم ان شکر گزار پن مہمان ان یمون تشریفون وش تو سار نے شکر گزار پنن رفقان شکر گزار اللہ تعالیٰ دین و اجر عظیم اللہ تعالیٰ کرنے پن مغفرت پن رحمت پن دین سے مالا مال حاضر و صلی اللہ وسلم و بارک و انعم علی نبینا محمد و آل و صحبہ اجمعین لا يزال الخير حيا لا يزال إن في الدنيا سلاما وظلال أخبر الأيام أنها في وصال قم بنا